استفلالي مخنيات على فيستيفالنا زي تساتفة محبركماتنا أبزمت عامت نفساتفة بخبري نعدم فيستيفالنا يعمل كبر الموقس لسماعاتنا وترو عود محفاش هجي أتقلنا أبزي نايلومي مزازمي فستيفال كتشين إسران 4 فستيفال اسكاندينيفيا مسكر تساتفو نهب سلازوفنا سيمينار نزقربولنا مسكر تساتفو كتبلنا بزاي سنة هايلة بخبري أم مدرخ يأكل كمون أتو هنوك بخبري المدرسة عدم الرأي كاب سيمينار زغربلنا حلافي هزباون كماون ودات بزاي محمد علي محمد سعيد ود جماهير بخبري المدرسة عدم كمون حلافي قنصلاو قدات بزاي يماني قورة كدان بخبري عن مدرسة عدم يغني لنا بزاي هنوك بزاي سنة هايلة يغني لنا هراي قتلنا نتا كاب هاجر متيا 4 معالتي ونامات موسيقانياتات هبوبات دمصاويان حزاز نبرت ጉጅለ ባህሊ ሪም ስልማት ምስክር ክነብ ስለዝኾና بزاي ود جماهير دقيمنا مدرخنا عدن ጉጅለ ባህሊ ሪም ድምቕ ዝበለ ጣቃኢት መጀመርያ ተኽለ ክፍለ ማርያም ወዱ ትኹል مرحبا
ከምኡውን ድምፃዊ ፊልሞን ገብረትንሳኤ ቀሻት ኣስዕብ ኣቢለ ድማ ዩሱፍ ሓሚድ ኣፍ ዓበኬ ድምቕ ዝበለ ተኽእል ቀፂልና ነቶም ወናማት ሙዚቀኛታትና ከም ኦርጋኒስት ኮይኑዎ ኣብ መድረኽ ዝቐነየ መድሃነ ዓለም ብኽብሪ ኣብ መድረኽ ንዕድም ድምቕ ዝበለ ጠቕዒት ንጉጅለ ባህሊ ሪም ቀፂልና ሊድ ጊታር ሬጌን ዓለም ቀፂልና ቤዝ ጊታር ዮቤል ሚካኤል ከምኡውን ወና ሙዚቀኛ አብርሃም ተስፋዓለም ኦርጋኒስት ናይ ሳሽሙን ቅያር ጌርና ነርና መድሃነ ዓለም ሳክስፎኒ ነይሩ ቀፂልና ን24 ዓመት ከይተሓለለ ህፃውንትና ናብ መንእሰያት ዝቐየረት ተኽለ ተስፋ ሚካኤል ክላውን ድምቕ ዝበለ ተኽሊ ቀፂልና ንኮሚሽን ባህልን ስፖርትን መድሃነ ዓለም ክቕበለና ብኽብሪ ንዕድም ብምቕፃል ሰለስተ ስነ ጥበባውያን ካብዚ ህዝቢ ኣይንፍለን ኢና ብምባል ብዝተፈላለየ ሰርፕራይዝ ዝገበሩና ሃይለኣብ ሰላሊዓ ኣስዕብ ኣቢሉ ድማ ዘርእሰናይ ከዛረቡና እዮም ደልዮም ከምኡውን መስፍን ተስፋ ገርግሽ ማዕበል ኣጋጣሚ ኣይፀንሐን يقبلوا له ቀፂልና ናይ ኣስተምህሮ ዶክተር ተስፋይ ኣርዓዶም ብኽብሪ ኣብ መድረኽ ንዕድም ከምኡውን ምናሴ ዮሴፍ ብኽብሪ ኣብ መድረኽ ንዕድም
ዮሴፍ بخبري ኣብ መድረኽ ንዕዘብ ሕራይ ብምቕፃል ኤግዚቢሽን ንዘቕረቡ ሙሴ ኣብርሃ بخبري ኣብ መድረኽ ንዕዘብ كمون هينوك تعكس بخبري نعدم كمون يوناس دبساي بخبري نعدم كمون ممر طعمي إساء بخبري يا مدرسة الانتان كوكوتان دمغ زبالة تاقعيت يغنينا بساي محمد علي محمد سعيد بمقصال نيجي لبهالي علنا لكي